الحمد لله رب العالمين وأصلي وأسلم على نبينا الأمين محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو الجديد إن شاء الله اللي غادي نشوفوا لو تورسور سينيماتيك ديال الموفمون اي لو كويدال. كنا شفنا في الفيديو السابق لو موفمون اي لو كويدال وبيان قلنا بلي أن موفمون اي لو كويدال لورسكو جو بارل دو موفمون اي لو كويدال اللي هو هذا اي لي كويدال نقدروا نقسموه لان موفمون يعني de quelconque, c'est un mouvement de translation plus un mouvement de rotation. Un mouvement de rotation. وهذا le mouvement de translation ديال translation rotation كيكونوا en même temps. هذه هي هذيك لا ليزون هيليكويدال اللي كنا شفناها في لي ليزون ميكانيك. ليزون هيليكويدال هي واحد لا ليزون اللي عندها une translation, une rotation en même temps. Lorsque il effectue la translation en même temps راه كدور كدير translation وكدير هذاك اللي شفنا داك ليكزامبل ديال فيس اكرو كندير هكذا en même temps كيطلع دونك il y a une translation il y a une rotation. هذا هو الموفمون هيليكويدال. وكنا شفنا لي فيتاس وكنا ديفيزينا وقلنا بلي ان لا فيتاس كتقسم لجوج، واحد الفيتاس دو ترانسلاسيون واحد لا فيتاس ديال روتاسيون. دابا نشوفوا لو تورسور سينيماتيك بالنسبه لهاد لا ليزون هيليكويدال. لو تورسور سينيماتيك كما كنعرفوا في دو اس بارابور ا ار شنو كيساوي لا ريزولطانت اللي هي اوميغا دو اس بارابور ا ار واللي هي لو مومون شنو هو اللي هي لا فيتاس ديال واحد لو بوين ا دو اس بارابور ا ار كي ابارتيان اس بارابور ا ار au point A. هذا هو لو تورسور سينيماتيك ديال واحد ليزون كيلكونك. بيان سور هنايا لو اوميغا كنا حسبناه شنو لقينا الا عندنا باغ اكزومبل غادي ناخذ اكزومبل. هذا هو لو تورسور سينيماتيك اللي كنقدروا نكتبوه بيان سور على شكل هكذا اوميغا دو اس بارابور ا ار وهنا ناخذ لو فيكتور نول au point A plus le vecteur nul vitesse de A qui appartient à S par rapport à R. Qui appartient à S par rapport à R au point A. Donc, c'est un la somme des deux torseurs. Donc, c'est un torseur glisseur. C'est glisseur, c'est un torseur glisseur. Ou c'est un torseur couple. Plus. Alors, le torseur dial, la liaison, le mouvement hélicoïdal, qui est un torseur qui est glisseur, plus un torseur qui est couple. Donc, quand je vais l'invariance scalaire, il y a la résultante vectorielle le moment. Plutôt la résultante scalaire le moment, c'est-à-dire oméga de S par rapport à R, scalaire, la vitesse du point. La vitesse, l'invariance scalaire ne dépend pas du point. Alors, qui est différent de vecteur nul, mais qui est nul. D'accord? Donc, le mouvement hélicoïdal, comme l'invariance scalaire qui est différent au vecteur nul. C'est-à-dire le oméga est différent de vecteur nul, différent de 0, et la vitesse est différent de 0. هذا هو le torseur. هذا هو le torseur cinématique ديال واحد لا ليزون qui est bien sûr كدير واحد لو موفمون هيليكويدال. هذا هو لو تورسور سينيماتيك. اتمنى ان تكونوا استفدتم من هذا الفيديو. لا تنسونا من صالح الدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.
شنو هي OM OM هي OM1 plus M1 M2 plus M1 M2. Lorsque je dérive, c'est-à-dire la vitesse d de OM sur d de t par rapport à R, شنو كتعطيني d de OM1 sur d de t par rapport à R plus d de M1 M2 sur d de t par rapport à R. وشنو هي هذه؟ هذه هي la vitesse de M par rapport à R. وهذه c'est la vitesse de M1 par rapport à R. وهذه شنو هي؟ هي la vitesse de quoi؟ هذه bien sûr M1 M2 هي la norme ديال هي OM2 هي la même chose OM2. هذه راه هي la même chose. هذه شنو كتساوي هذه كتساوي D2 ها هي D2 M1 M2 هي نفس la distance ما بين O و M2 هي D de M2 sur D de T par rapport à R. يعني هنا شنو كتعطيني la vitesse de M2 par rapport à R وهي هذه اللي كنحتاجها. دونك شنو كنحتاج هنايا؟ لاحظوا معايا بلي ان la vitesse de M par rapport à R M هي واحد le point du solide. C'est un point matériel M. كتساوي واحد deux points la somme ديال deux vitesses ديال deux points géométriques. يعني هاد M1 و M2 ce sont deux points géométriques. Mais le M c'est un point matériel, point مادية ملموسة كاينة في السوليد. كديكري واحد لو موفمون اي لو كويدال. هاد لو موفمون هذا اللي هو ترانسلاسيون بلس روتاسيون حاولنا ان نكتبوا لو موفمون دي فيتاس قسمناها لجوج ديال لي موفمون. الفيتاس الاولى والفيتاس الجوجه. تل كو الفيتاس الاولى هي la vitesse de M1 c'est un point géométrique ها هي plus عندي واحد l'autre vitesse la vitesse de M2. دابا qu'est-ce que je cherche هاد la vitesse de M1 شحال كتساوي وهاد la vitesse de M2 شحال كتساوي. اذا هنا غادي نمسح السبوره نسجل غير هاد لا غولاسيون اللي محتاجها. شنو لقينا بلي ان la vitesse de M par rapport à R كتساوي la vitesse de M1 اللي هي point géométrique par rapport à R plus la vitesse de M2 par rapport à R. Qu'est-ce que je cherche? Je cherche cette expression ديال هاد la vitesse de M1 par rapport à R et la vitesse de M2 par rapport à R. يعني كيفاش غادي نديرو لها دابا؟ كيفاش غادي نديرو لها؟ حنا شنو قلنا بالنسبه لينا شنو عندنا واحد le mouvement de rotation وعندنا واحد le mouvement de translation. Un mouvement de translation le long de Z يعني OM2 لاحظ بلي هنا هاد الام راه كتطلع هكذا هاد الام 2 كتطلع يعني لو تراجيكتوار ديال ام 2 كي داير droite و لو تراجيكتوار ديال ام دي سيركل. لو تراجيكتوار ديال ام بلوتو ام1 سو سون دي سيركل. يعني ان هاد لا فيتيس دو ام اللي هي لا فيتيس ديال موفمون كي ايلوكويدال. شنو كتساوي لي هاد لا فيتيس؟ هاد لا فيتيس دو ام 1 شنو كتعطيني دي سيركل. سيتادير شنو هي بلي ان ام 1 راها اون روتاسيون اوتور دو لاكس او زد. هنا راه عندي شنو عندي بلي ان ام 1 اون روتاسيون autour de l'axe OZ. عندي M1 راها en rotation autour de l'axe OZ. بالنسبة ل M2 شنو عندي؟ translation le long de Z. M2 راها en translation M2 اللي هي point géométrique غير هندسية. في لا رياليتي ما كاين في لا رياليتي هذه راني انا عندي في لا رياليتي عندي الام ودرت لها لا بروجيكسيون باش نشوف هذاك لو موفمون اللي مكومبوزي بحال في المات اف رونجي هذه سي ان كومبوزي دو دو فونكسيون هي اف دو جي دو اكس بحال هكذا. يعني عندي كومبوزي عندي كيلكو شوز كي كومبوزي وندير ليتود ديال جي وندير ليتود ديال اف كل وحده بوحدها. Donc هنا M2 راها c'est un point géométrique شنو كدير le translation le long de OZ كدير une translation le long de OZ كدير لنا واحد la translation long de OZ وهذه كدير M1 ديكري واحد
rotation. Décrit واحد الروtation. Ça fait donc هنا قسمنا le mouvement. Le mouvement hélicoïdal هو واحد le mouvement ديال rotation autour de l'axe OZ ou un mouvement de translation bien sûr le long de OZ. هذا هو le mouvement hélicoïdal. D'abord غادي نشرحوا هاد la vitesse m de 1 par rapport à r ou هاد la vitesse de m2 par rapport à r. نبداو par exemple نبداو بهادي. نبداو la vitesse de m2 par rapport à r. La vitesse de m2 par rapport à r كتساوي شنو؟ ناخذ واحد le point par exemple, j'ai le droit ناخذ واحد le point qui appartient à avec a appartient à l'axe. هذاك l'axe de rotation delta اللي هو OZ في هذه الحالة. ندير la relation de Varino شنو كتعطيني؟ هي la vitesse de a par rapport à r plus oméga de s par rapport à r vectoriel شنو؟ vectoriel a m2. إذن le oméga فين راه؟ le oméga فين راه l'axe de rotation؟ oméga راه هكذا. oméga هي هذه c'est oméga de s par rapport à r porté par OZ. يعني oméga égale oméga suivant OZ بحال هكذا. oméga suivant EZ. بالنسبة ل AM AM لاحظ معايا AM2 حتى هي portée شي حاجة portée par EZ. donc le produit vectoriel ديال هذا شحال يساوي؟ 0. le produit vectoriel كيساوي 0. علاش؟ لأن عندك EZ vectoriel EZ شحال كتساوي 0 بحال هكذا. عندك اوميغا وهنا عندك واحد لا نورم واحد لا ديستانس فوا او زد. دونك لو برودوي فيكتوريال شحال يساوي 0. هنا شنو بقات لي لا فيتاس دو ام 2 بارابور ا ار شنو كتساوي لا فيتاس دو ا بارابور ا ار تو سامبلومون. صافي هذا هو لا فيتاس دو ترانسلاسيون. وهنا كنستنتجوا باللي ان راه عندي ان ترانسلاسيون حتى الا ما كنتش عارف باللي هذه راه M2 راه كديكري واحد لا ترانسلاسيون لو لون دو EZ. غادي تلقى هاد اوميغا فيكتوريال AM كتساوي لو فيكتور نول alors la vitesse de quel que soit le point qui appartient لهاد l'axe. عندي un mouvement de translation. وبقات لي هاد la vitesse de M1 par rapport à R. قلنا M1 كدير rotation autour de l'axe OZ. bien sûr الا كنت عارف هادي مزيان ولكن الا ما كناش عارفين شنو نديرو؟ la vitesse de M1 par rapport à R شنو كتساوي؟ ندخلو شي بوين par exemple le point O نديرو la relation de Varino. La relation de Varino نعاود نذكر بها أن كتقول لك إلا كانت عندك واحد لو دو بوين A B appartient au solide tu as le droit d'écrire ça qui appartient à S par rapport à R égale la vitesse de B qui appartient à S par rapport à R plus oméga de S par rapport à R vectoriel BA هذه عندك هذه هي لا ريلاسيون هذه هي في لا سينيماتيك دو سوليد خصك تكون عارف هاد لا ريلاسيون دو فارينو بيان سور راها اون ديتاي في دي فيديو بريسيدون. دونك لا فيتاس دو M1 شنو ندخلو؟ قلنا ندخلو لو بوين O هي لا فيتاس دو O par rapport à R. Le O appartient du solide bien sûr plus oméga de S par rapport à R vectoriel OM1 صافي. دونك اوميغا راه عندي suivant EZ و OM1 راه quelque chose comme ça. دونك هذه هي ليكسبرسيون ديال لا فيتاس دو روتاسيون. غير هنا واحد الحاجه شنو كتبقى؟ هاد لا فيتاس دو او هادي دو او بارابور ا ار puisque او اي فيكس دي دو او او sur دي دو او او sur دي دو تي شحال كيساوي؟ 0. علاش؟ لان او او فيكس دون لو ريفيرونسيال. دونك شنو غادي تبقى لي تو سامبلومون هذا اللي تانولا يعني quel que soit le point M1 اللي كتكون منا شنو عندي؟ اوميغا دو اس بارابور ا ار vectoriel OM1. إذن هذا هو la vitesse de M. صافي. دونك راني لقيت دونك la vitesse de M. دونك la vitesse de M est شنو هي؟ la vitesse de M qui appartient au solide par rapport à R شنو كتساوي؟ كتساوي هاد la vitesse ديال واحد le point A qui appartient à S par rapport à R plus oméga de S par rapport à R vectoriel OM1 هذا هو لو فيكتور فيتاس ديال من ديال ان موفمون كي داير ان موفمون هيليكويدال. لو فيكتور فيتاس ديال ان موفمون هيليكويدال. بيان سور الا بغيتو تعرفوا لو موفمون ديال l'accélération شنو ديرو؟ tout simplement tu dérives ça, tu dérives la vitesse par rapport au temps, tu trouves l'expression ديال mouvement de
d'accélération. إذا بالنسبة بقى لي واحد لو شون دي فيكتور فيتاس. لو شون دي فيكتور فيتاس شنو عندي؟ لو شون دي فيكتور فيتاس هو مجموعة من لي فيكتور. يعني باغ اكزومبل عندي واحد لا ترانسلاسيون، هاد الموفمون هذا كيتكومبوزا لجوج ديال الحوايج. عندي الموفمون دو ترانسلاسيون هو هذا، هادي سي لا فيتاس دو كوا دو M2 par rapport à R. والموفمون دو روتاسيون كيكون بورتي بار كوا quelque chose qui est vectoriel. لان هنا EZ غادي EZ فيكتوريال شي حاجه، دونك يجي بحال هكذا مثلا. هذا هو لا فيتاس دو M1 par rapport à R. دونك لا فيتاس دو M par rapport à R شنو هي لا سوم ديالها، هي لا سوم، هي هذه هي لا فيتاس دو M par rapport à R. إلا كان عندنا بيان سور ان شون سيتادير مجموعه من لي زيكسبرسيون، دونك نقدروا نديروها بيان سور نقدروا نديروها ا بارتير دو لاكس دو روتاسيون بيان سور، لان هذا غادي يكون سويفون لاكس دلتا سويفون لاكس دو روتاسيون. اذا اتمنى ان تكونوا استفدتوا من هذا الفيديو. بطبيعه الحال لا تنسونا من صالح دعاء. اتمنى لكم التوفيق والنجاح. السلام عليكم ورحمه الله وبركاته.